مڑادار چاروکاں، انچو کہ شما سرپد ئے، گوستگیں روچ ءَ گوادر ءَ چہ چار نودربر گوں کتاباں دزگیر کنگ بوتگ ءُ ہمے گوشگ بوتگ کہ دمانے پد کتاب چارگ باں و یل دئیگ باں، بلے دومی روچ ءَ 24 کلاک گوزگ ءَ پد پولیس ءَ ایف I R کتگ ءُ اے وہد ءَ گوادر ءِ آمید گس ءَ پیش بوگ ءَ آں۔ زانگ بہ بیت کہ اے وہد ءَ گوادر ءِ ڈپٹی کمشنر ہما مردک ایں کہ آئی ءَ زیارت ءَ یک کتابجاہے بنائینتگ ءُ سرجمیں جہان ءَ، سوشل میڈیا ءُ دنیا ءَ ہمے پیغام داتگ کہ ما سکیں کتاب دوستی آں۔ سٹنگ زیارت میں ہوئی 5تھ آف دسمبر کو، اور غالباً یہ مڈ آف دسمبر کی بات ہے کہ میں نے ایک عام سا سوال کیا اپنے کلرک سے کہ کیا زیارت میں کوئی لائبریری ہے، کیونکہ مجھے پڑھنے کا تھوڑا بہت شوق ہے۔ تو مجھے اس نے بتایا کہ جی لائبریری تھی، برٹش ایرا میں بنائی گئی تھی، 100 سال چلی اور 2007 میں اس کی جگہ ڈی سی آفس بنا دیا گیا۔ تو مجھے محسوس ہوا کہ میں لائبریری کی قبر پہ بیٹھا ہوں، جو کہ بڑی شرم کی بات تھی۔ ہمے کتاب دوستی آئی ءَ ادا اے ثابت بیت کہ کتاباں گوں چار نودربر گرگ بوتاں، نہ تہنا گرگ بوتاں، 24 کلاک ءَ یک تھانہ ءِ تہا بند کنگ بوتاں، زندانی بوتاں گوں کتاباں و اے وہد ءَ عدالت ءَ پیش کنگ بیگ ءَ۔ و انچو کہ ما بار کونسل ءِ نمائندہ اتکگ اتاں پولیس اسٹیشن ءَ، گوں آہاں گپ جتگ ءَ، آ ہمے گوشگ ءَ اتاں کہ اے دروگیں و وتگڑیں ایف I R آں، اے زوت ختم کنگ باں و امیت ہمیش انت کہ زوت اے نودربر ضمانت ءَ یلہ کنگ باں۔